ولتفشوا العلم، علما فاش کنے، علما پدر کنے، علما ظاہر کنے۔ ولتجلسوا، علمی دیوان و مجلس ایر کنے، منندت ہما مجلسانی تہا، حتی یعلم من لا یعلم، تاکہ کسی کہ نزانت آ بیت و در ببارت، بیت و بوانیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیثانی علم۔ ادا عمر بن عبدالعزیز رحمۃ اللہ علیہ قولی عجیبیں کہ کلیں تہاریاں اے میدان تہگاں گار۔ فإن العلم لا يهلك حتى يكون سرا۔ فإن العلم لا يهلك حتى يكون سرا۔ تا وقتی کہ علم رازی نبوتا، سرین راز۔ تا وقتی کہ علم رازی نبوتا، گار نبی۔ گار بی ہما وقتی کہ تو اشرا رازی بکنے۔ و راز معنی چی ہے؟ رازا بدار، چیری دے، ظاہری مکن، کسا مگوش گو، کسا حال مدے۔ گڑا اے راز گو ہما مردما کہ آئی دل تہا ایں، گو ہمائی گار بی۔ تو علم اگر ہمے پیم رازی کنے و وتی دل تہ دارے، گڑا منتگ روگا علم۔ گڑا علم رازی مکن، چی معنی ہمشی؟ فإن العلم لا يهلك حتى يكون سرا۔ ادا عمر بن عبدالعزیز رحمۃ اللہ علیہ امت آرا، عالمانا ہمے حکم دات کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں فرمانا ہم جمع کنت و فاکتبہ، ہما واجہ ابی بکر بن حزم رحمہ اللہ گوشی کہ برو تو یہ چیزیں رہشونی اب۔ امام زہری، دگر، آ دگر، اے دگر، اے تمام باقاعدہ اے حوالہ نندن تو یک یک حدیثا پہ سند پٹان کنن کہ اے حدیث اشیں، کے روایت کرتا؟ فلان، فلان، فلان۔ کے روایت کرتا؟ فلان، فلان۔ دگہ کے؟ فلان، فلان۔ دگہ کے؟ فلان۔ تمامیں روایت کنوکانا پٹتا و درگہتا و نو حدیث زرتا۔ و رندا کہ دروگیں حدیثانی دور باری آہت، گڑا حضرت ہارون رشید رحمۃ اللہ علیہ دورا آیاں کم سختی کو۔ دروگیں حدیثانا و حدیثان روایت کنوکانا بگرے۔ چو یک مردے گپتش، معلوم بو کہ مسلمانے ہچ نہیں، چو وتا جوڑی کرتا دروگ تا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چو گوشتا، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ گپتش و آورتش و حکم بو کہ بلے گردن بجنی خبیثے کہ دروگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم طرف نسبت کن۔ گوشی آ مردکا ہندت و گوشت کہ ما وتی کار کرتا، منی مقصد گمراہ کنگ بوتا امتے۔ شما چی خیال کنے کہ من کامیاب نہ ہوں؟ من ہرچی کنگی بوتا من کرتا، شما ہرچی کنگ لوٹے بکنے۔ گڑا گوشی خلیفہ گو تو بیچارہ رد وارتا، تو ہچ نہ کرتا۔ چیا کہ تئی دروگ ہم جمع کنگ و کتابی شکلی دیگ بوتا و آئینی سرا اے نشان ہم جنگ بوتا کہ اے تمام حدیث ضعیف و بے سند انت۔ تاکہ امت رد موارت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوہریں دانکاں گوں تئی نیادی ء لاس و کاگدی تپناکیں چیزاں ہور و حساب مکنت کہ بوچے ارزشش نیست۔ و پدا چہ حدیث ء اے چارگ بیت کہ حدیث حتی قرآن تشریح و تعبیر ہیں۔ اگر تو انچیں حدیثے آورتا کہ قرآن حکمی خلاف ہے، ہر کے قبول۔ چی اول اللہ کلام۔ تو ایش انت گپ کہ کیف یقبض العلم، و علم گار بوگ وقتی کہ ڈاہ و ترس مردمان بوت، گڑا آئی متبادل بندوبست بکن۔ آئی بندوبست ہمیشن کہ مردم دمانا جہد بکنن تو علما محفوظ بکنن، پہ نبشتہ، پہ تعبیر، پہ تشریح و پہ کتاب و پہ وانگ و وانینگ۔ عمر بن عبدالعزیز رحمۃ اللہ علیہ ای مبارکیں دانک پہ اے امت بہترین رہشونی انت و آؤکیں دور و زمانگانی انسان باید کہ چہ وتی سلفا، راہ بزورنت و ہمایانی کشتگ و اشتگ و رستگیں کشک و راہ بزورنت و دیما برنت۔ کامیابی ہمشی دارنت۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔